لول یک اونا خیلی قوی هن. Let's fight top, guys. اینو چرا دادی؟ I'm a fire naga. I'm 5. I'm gonna TP or use portal. Okay. I use portal. Sorry, I killed you. They have no regen, so I'm gonna guard the Furious. So pleased, bro. Yes. Your final lane, right? I'm gonna pull. The sea calms. Okay, it's blocked. I fucked up, sir. I'm taking Lotus, bro. Contest right now.
با بریستر بد میزنه. آه نایس ای دود. Second triangle, by the way. You're fine right now. Myself, I'm gonna TP for you. Do you want me to get the mech underlord? Or do you really want it? Salvo, Yetongovo. نرسیدم به یک نایس ولی کشتش. Can buy salve again. خودم برش میخرم اگه نخرم. نخرید. Wisdom rune, by the way. گفتم یه سلو بخرم حتی 6 میشه. Okay, I'm gonna leave. Actually I can't, I'm gonna aggro creeps for you. Unload, are you getting fight? بابا بیبی اونجا رو دیگه اسلاک سرن که 6 بشه یعنی نمیدونم با هم گریف یعنی you need your level 6 man. tipping me. I got sent.
I would. Sango. No Slytherin may fail. Guys, we can kill, but help Slark. Help Slark, Grimmsnarl. I mean, Ringmaster. I'm running. We can kill him. Bench here. Prepare to die, indeed. So you say. Nice, Gandard. I need the one last hit. Thanks. As commanded. We go smoke mid lane, careful. Wait, boots are coming. 1 second. You OD, can we? Wait for my icon. Wait. Come with us, Odi. I'm saving it drop myself. Oh, okay, it's okay, my bad. Okay, my call is not sure. یک داشتم من یک میکردم دیسپل میکردم نیست گرینیت میخواه دیگه چی میخواه وات به مقدار لازم و کافی ATP here, we can smoke. Come. If anybody shows, we can go actually triangle. I wait for a PA. We're missing an item, by the way. With attack. Same here. Where? From sea to shore. Oh, it was three. Stupid, my bad. Wisdom in 50. You can't pass on you. Yes.
take a wisdom. I'll help you. Yes. Slither hither. Loaded to the gills. And you attack in the voice. No Slytherin may fail. It's a bit steep, guys. Yeah. I don't wanna get swapped. So you say. Get up. Try it. It's okay, it's okay. Good, good. آه راستی من باز کیبورد براتون نذاشتم الان میذارم. یه چقدر مونده؟ تاپ روم بزن دیگه یه کمک به من بده و برو دمیجی 67 هست میزنی مچه عادیه منظورت نورمال مچه؟ نه رنکت مچه منظورت چی؟ I don't have song, careful. No Slytherin may fail.
kill. Out of your depth. Yes. Cut to the chase. As commander. We are so winning this game, it's okay. آه چقدر از اینو کوبولا به من میده. نایس تاچ. سانس ترک. ایزی. پایپ داره. You go pipe, bro. Yes, it's okay. I go glimmer then. میتونم گلیمرم نرم یه کلوک بگیرم با یه فورس استاف. فورس هم خیلی کمک میکنه جلوی یوراشو. ای وای میتونه بلاک هم کرد. ویژنشون رو دارم میدم. I can TP bot. Okay, one second CD sir. Thank you. چه کینه‌ای کرده از من. یه سلو بده بابا دهنت سرویس. وارد داشتن برای همین اسموک خوب بود. I catch PA guys.
deep, too deep. No Slytherin may fail. Okay. Slither hither. I would high ground. بیا هیلش Yeah, we split up. Run. Yes. No, we don't need to fight, guys. No, we can't. I stand illusion. اول بعد سه میزدم که اون کست انیمیشن توره اذیت نکنه، چون بیلینک داشت. ویژنم خیلی خوبه، برم ویژن پایین اوکی کنم. بابا رنجم نمیرسه. سینما
واقعا سینما. سینما از فاک آقانی بذاره گیرونه واسم بسه سپنم، ولی بیاد خیلی باحال میشه. بابا دهن همه تونه. اسلار که نکشتش چیس؟ ای بابا رفتم دنبال اسلار که ان تو این زندگی. خیلی پول لازمی ها چیوفیم با اون واری که دینای کردی به یقین رسیدم. بابا دو دست دابل رنگ باختم، این دست رو دابل رنگ نکردم، این دست رو یادم رفت دابل کنم. فکر کنم این دست رو یادم رفت دابل کنم. See you. Maybe not at post hall. Go back, we take this. It's safe. Yes. Honor guides me. PA کجاست؟ آیتم هنوز خیلی نداره. او بشش هم آورده. تازه آورده بشش رو فکر کنم. یا اگر هم داشت نرسیده بود اتاک بده. یه مانتا میخواد جلوی ما هم. یه مانتا میخواد. خیلی آیتم میخواد. نیستم با یکی دوتا آیتم کارش را نمیفته. آیتما اودی ایناست، خیلی داره اودیه، بلادستون هم داره. آقانیم نداره، بلادستون داره. اصلا بلادستون نهیده بودم رو اودی. من اون ضربه که من حتی تو دوتا خوردم فرانسه از هیتلر نخورد، هرچی دوتا نرمال نیست و پلی میدیم. دقیقا همون روز یکی یار من میشه. فرقش اینه که تو خارگی هم واسه حریف میکنیم و خارگی هم واسه من میکنیم. باید کنیم تو داداش.
بی ناموس اون ته ته واسده بود. شعارم رو میخوام. پشمام ریخته ناگا ساپورت براتون غیر عادیه. یعنی 4 تا پچ 3 تا پچ از ناگا ساپورت گذشته شما هنوز داری چسناله ناگا ساپورت میکنید. کی میخواید بازی رو یاد بگیرید؟ به به، بازی رو یاد بگیرید دوستان گلم، بازی رو یاد بگیرید. این کارو نکنید بابا. ناگا خیلی قویه، خیلی قویه ناگا ساپورت، خیلی قویه. حالا من دوتا گیم باش باختم، همه اینجوری بودن که ناگا ساپورت، ولی واقعا خیلی قویه. یعنی اون گیمایی که باختم هم واقعا چیز نبود، چی میگمش، فیر نبود. خودش وظیفه ما به عنوان یه ساپورت پلیر خوب انجام داده بودم. یه بلاک جل فانتین هم زدم براش که فکر نکنه خبریه. اودیه ایرانی نبود، ولی اگر بود باش فارسی صحبت کردم جوابمو نداد. بیا دوتا داداشو کری کردن اودی و ناگا. شاردش رو عوض شده، شارد نگرفتیم، شارد نمیخواستیم. شاردش هیل میده دیگه تو سانگت. شارش تو سانگت هیل، هیلو الان عادی هم میده، شارش بیشتر میکنه صرفا. چرا شارت بگیرم؟ اسلار که خوبی داشتم آجی. شارش بیشتر میکنه، مانا هم میده. خب همین دیگه. الان من سوالم اینه که کدوم تیم فایت در طول کل این تیم فایت ها که ما توی این 36 دقیقه داشتیم اینطوری بودید که وای اگر سانگ میکردی هیلشون میکردی مثلا فایتو میزدید، الان چون این اتفاق نیفتاد فایتو خوردی؟ دقیقا هیچ کدوم از فایتا. در نتیجه شارد لازم نبود دیگه، من هیچ آیتمی لازم نداشتم. من تا اینجا اوکی بودم، از اینجا بعد من تا خود ته بازی هیچ آیتمی هم نمیخریدم، بازی همین بود، فرق نمیکرد.